سامݨے سید الذاکرین، سلطان ابن سلطان، ذو بحر المسائل، پیر سید عون صاحب اربیل، او خطاب فرماندے اور شبیہ ذوالجناح برآمد کرواندے۔ بآواز بلند صلوات۔ بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم، غير المغضوب عليهم ولا الضالين. اللهم صل على محمد وآل محمد وعجل فرج آل محمد. بسم الله الرحمن الرحيم. بانیان صف عزا دے جملہ مرحومین واسطے، اپݨے اپݨے مرحومین واسطے، لاوارث مومنین مومنات، سادات عظام مرحومین واسطے، ملت دے شہداء واسطے، مرحومین، ذاکرین، مومنین، علماء حقہ واسطے تے بالخصوص میرے بابا مرحوم واسطے مشترکہ فاتحہ پڑھو چا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دعا ہے مالک، پاک ذکر دا صدقہ، وارث خون حسین دا مالک ہݨے ظہور فرما۔ آمین سارے آکھو بھائی۔ مجلس آخر اچ داخل ہے، آخر اچ دعا ہوندی ہے۔ تے دعا میں او منگی ہے جیڑھی منگݨ ہر مومن تے اوجب ہے۔ ایں ہک دعا اچ ہر دعا دی قبولیت ہے۔ بلکہ اپیل کریساں، اپݨے واسطے کجھ منگݨا ہووے تاں پہلے 12ویں دے ظہور دی دعا منگی کر۔ مالک ساݙے امام دا ظہور فرما۔ ایں قابل بݨا اساں اپݨے امام دی زیارت توں مشرف ہوسوں۔ مالک ساکوں مقصد کربلا سمجھݨ دی توفیق عطا فرما۔ جیڑھے آئے ٻیٹھن، مالک ہر عزادار دے سر تے امام زمانہ دی خاص نگاہ مقرر فرما۔ پریشانیاں دور فرما، تکلیفاں دور فرما۔ جتنے قدم چا کے ذکر سݨانین، ہر قدم دے بدلے اجر عظیم عطا فرما۔ صغیرہ کبیرہ گناہ معاف فرما۔ مشن تے قائم رہݨ دی توفیق عطا فرما۔ مالک، ذکر دا ثواب بانیان دے جتنے مرحومین ٹر ڳئن، انہاں دے روح کوں پہنچا۔ مالک، جیڑھے آئے ٻیٹھن حاضرین، انہاں دے جتنے مرحومین ٹر ڳئن، درجات بلند فرما۔ مالک، جتنے بیمار ہن، بالخصوص بانی مجلس وقار کاظمی دی والدہ بیمار ہے، ٻئے جتنے مومنین مومنات بیمار ہن، مالک، سید سجاد دی بیماری دا صدقہ مکمل صحت کاملہ عطا فرما۔ کہیں کوں رزق دی کمی ہے، حسین بادشاہ دے خزانے چوں وسیع رزق عطا فرما۔ مالک، اتنا ݙے جو کہیں کول منگݨا نہ پووے۔ کوئی اولاد منگدا ہے، نرینہ اولاد عطا فرما۔ دھی منگدا ہے، کنیز سیدہ۔ پتر منگدا ہے، حسین بادشاہ دا ماتمی عطا فرما۔ عزاداری نصیب فرما۔ دعا تہاݙے واسطے منگدا پیاں، چنڳی لڳے تاں آمین آکھ چھوڑے۔ میں سید ہو کے منبر تے کھڑاں، دل دی دعا ہے، مالک ہر سال انہاں کوں 14 دی زواری نصیب فرما۔ باقی جتنیاں دعاواں میݙے ذمے، انہاں عزاداراں دے ذمے جنہاں لئین، نیک دعاواں قبول فرما۔ جیڑھی پہلی دعا، او آخری دعا، ساݙی ساہ ساہ دی دعا، مالک ساݙے امام دا ظہور فرما۔ اللہم۔ وعدہ وفا ہو ڳیا۔ کافی دیر دا میں پہنچاں، 4 بجے دا میرا پڑھݨ دا وقت ہئی، 5 بجے میکوں منبر ملا ہے۔ بہرحال، کیونکہ ذوالجناح آوݨے تے ہے حسین دے خون دا گواہ۔ میں چاہنداں ہݨ دنیا دی کوئی ہور ڳل کیتے بغیر ݙکھ پڑھاں۔ علامہ علی نقی نقاں لکھدن، کربلا دے میدان اچ موت سوکھی ہئی، زندگی اوکھی ہئی۔ میں مجلس شروع کر ݙتی ہے۔ بعد اچ آوݨ والاں دا ذمہ دار نہیں، پر جیڑھے پہلے لفظ دے نال ہو، میری سیݨ نوں منظور ہویا تے اکھ دا وضو ہی ہوسی تے ہتھ وی ماتم حسین واسطے اٹھسی۔ موت سوکھی، ٻولو زندگی اوکھی۔ رووݨ واسطے لفظ ہوندن، کوئی پتھر نہیں ہوندے۔ پچھو سید آہدا زندگی کیوں اوکھی ہئی؟ قبلہ لکھدن، ایں واسطے اوکھی ہئی، کربلا دے میدان اچ امت پیاس ایݙی ݙے چھوڑی ہئی، جیڑھا ہونٹ بند کریندا ہا، کھول نہیں سڳدا۔ ماشاءاللہ۔ جیڑھا کھلیندا ہا، او بند نہیں کر سڳدا۔ اڳے کݙاں تساں نہ ریہا ہوویں تے روزے دی حالت ہی تاں تس ݙیدھیں۔ ساݙے 15، 16 گھنٹے دا بھاویں ہاڑ دا ہی روزہ ہووے، ساݙے پاکستان اچ ودھ توں ودھ ایہو کجھ روزہ ہے۔ اے ایہو ویلا تھیوے، کہیں روزے دار کول روزے دی کیفیت پچھو، کیویں گزری ہئی؟ ہکو جواب ݙیندا ہے، بکھ نہیں، پیاس دی شدت ہے، تریہہ لڳی ہے۔ پہلے کجھ کھاساں نہیں، افطار اچ ساراں توں پہلے میں پاݨی پیساں۔ نہیں پتہ ایں تعداد اچ کتنے شیعہ ہو، کتنے سنی۔ ساݙے 15، 16 گھنٹے دی تس ساݙے کول برداشت نہیں تھیندی۔ قسم جیڑھی توں آکھ میں تیکوں چا ݙیواں، کربلا اچ حسین دا 6 مہیناں دا پتر ہی 72 گھنٹیاں دا پیاسا۔ بلاؤ۔ جیڑھا ماں کوں ماں ہی نہیں سݙ سڳدا، او صغیر ہی 72 گھنٹاں دا پیاسا۔ پیاسے سارے ہیں۔ موازنہ کر ڈھیر کون پیاسا ہا۔ چوتھی نسل توں ذاکر ہاں۔ میݙے تے سوال کر تاں میݙے نزدیک انہاں 72 وچوں ہر کہیں توں ڈھیر پیاسا ہئی حسین۔ تھوڑے بنداں دے منہ چوں ہائے نکلی۔ حالانکہ ناں تاں میں او چائے جیڑھے ناں چاوݨ نال ہی اگر قبر ہووے دل اچ تاں حسین دے ناں چاوݨ نال ہی اکھیں دا وضو ہو ویندے۔ حسین ڈھیر پیاسا ہا۔ سمجھا کے پڑھݨ میݙی فطرت اچ ہے۔ تے میں سطر ہی سمجھا کے پڑھساں۔ کربلا دے وچ تاں ٻہوں سخت گرمی ہئی۔ میں آہداں پوہ دی سردی ہووے نا، بندہ ٹردا راہوے، ٹرݨ آلے بندے کوں پیاس لڳدی ہے۔ ٻولو۔ کوئی ٹرے، ٹرݨ آلے کوں پیاس لڳدی ہے۔ سطر اتھاں لڳی تاں ہائے کر چھوڑیں، ڳالھ تیݙے تے مک ڳئی۔ خالی ٹرو پیاس لڳدی ہے۔ پاڑیاں آلے دے گرد نواح لیو، بندہ زخمی ہووے تے کئی شے چا کے ٹرے۔ کہیں کوں تاں سمجھ آ ہی ڳئی ہوسی۔ زیادہ پیاس لڳدی ہے۔ ٻولو۔ اچھا، کہیں کوں اشارے دی سمجھ نہ آئی ہووے تاں میں مزید سوکھا کر کے ݙسینداں۔ کئی شے چا کے ٹرݨا بڑا سوکھا ہے۔ پورے ݙینہہ پتراں تے بھراواں دیاں لاشاں چاوݨیاں اوکھیاں۔ حسین ایویں نہیں ٹردا رہیا، لاشاں چا کے ٹردا رہے۔ حالی تیکوں کربلا دے غریب دی تس دا پتہ نہ لڳا ہووے تاں میں ݙسینداں جو کیݙا تسا ہا۔ چلو چنڳا کیتا وے، پہلے گھن آئے وے، میکوں آپ کوں جلدی ہئی تے میکوں پتہ ہے تساں ڈھیر سارا سفر کرݨے۔ میں زیادہ پڑھݨی نہیں نہ، میں بوجھ بݨݨ آلا ذاکر ہی نہ، میں جتنا سݨݨ آلاں دا مزاج برداشت کرے، میں اتنا ہی پڑھݨا پسند کرینداں۔ کون ہے ہاشمیاں چوں پہلا شہید؟ ٻولو۔ ہاں؟ علی اکبر۔ ٻولا کرو، ایں ذکر اچ ٻولݨ ثواب ہے۔ میکوں تساں ݙسو بھئی، اکبر کوئی ضعیف ہئی؟ ہاں؟ جوان ہئی، کڑیل جوان، 18 سالاں دا جوان۔ وت فطرت جوان اچ برداشت زیادہ ہوندی ہے۔ لفظ ہوندن، کوئی پتھر نہیں ہوندے۔ جوان ہئی، 18 سالاں دا ہئی، اول وقت اچ میدان ڳئے۔ سئیں جعفر الزمان لکھدن، بھاویں 18 سالاں دا جوان ہئی، ہک حملہ کر کے پچھاں ول آئے، بابا میکوں تس کھا ڳئی۔ حسین آہدے، آ میݙی زبان اچ منہ پا۔ ماتمیو، جوانو، بزرگو، اول وقت اچ علی اکبر منہ پا کے آہدے، صدق ونڄاں، تیݙی زبان میݙے کول ہی ڈھیر خشک ہے۔ سید آہدے، ول ونڄ، نانا کوثر پلیسی۔ اکبر آکھے تساں، قاسم آکھے تساں۔ 71 وچوں عباس کوں چھوڑ کے ہر کہیں آکھئے میں تساں۔ تیݙا دل ہلے تاں توں ہائے کریں، جݙاں ہر کہیں آکھئے تساں، حسین مدینے دو منہ کر کے آہدے، اماں میں کیکوں ݙساں؟ میکوں تاں سارے ݙسیندن، کوئی میݙے کول ہی پچھے جو میں کیݙا تساں۔ پتر مارے ڳئے، بھرا مارے ڳئے۔ ذوالجناح آوݨے تاں میں ہکے لفظ اچ ݙسیساں جو ایں ذوالجناح تے چڑھا کیویں، چڑھایا کئیں، وت ویݨ اچ ݙسیساں جو لتھا کیویں۔ اڄ میکوں نئیں پتہ انہاں مولا دے ذوالجناح دی شبیہ کوں کیویں تیار کیتا ہے، پر یقیناً تیار کرݨ آلا ہک نہ ہوسی، ڈھیر ہوسن تیار کرݨ آلے۔ تے جیڑھا تیار کرݨ آلا ہوسی، او یقیناً زخمی وی نہ ہوسی، اوں پاݨی وی رڄ کے پیتا ہوسی۔ کربلا دے میدان اچ 10 محرم کوں علی اصغر دے دفناوݨ توں بعد ایں گھوڑے کوں حسین آپ تیار کیتا۔ اپݨے ہتھاں نال زین رکھیس، کڑیالہ چڑھائس، تنگ چھکیس۔ پہلے جݙاں چڑھدا ہا تاں پڑھدا ہا، نصر من اللہ وفتح قریب۔ پتہ نہیں کیڑھا بندہ ہے جیڑھا حسین دے منہ چوں اے لفظ سݨ کے ہائے نہ کریسی۔ آخری دفعہ جݙاں حسین چڑھے تاں ایں دفعہ پڑھے، قالوا انا للہ و انا الیہ راجعون۔ ست دفعہ کوشش کیتی ہے، زور لیندے پیر زمین تے۔ جݙاں ست کوششاں توں بعد نہیں چڑھ سنڳا، وت میدان دو منہ کر کے آہدے، کن ڳئے میݙا علماں والا، کن ڳئے میݙا اکبر جوان، میݙا قاسم سیریاں والا۔ کیوں بھئی، جنہاں دا ناں چائس انہاں سݨے؟ ٻولو۔ کیوں، شہید نہیں سݨدے؟ سݨدے؟ تاں وت یقیناً جنہاں دا حسین ناں چائے، او نہیں سݨے۔ جیندا ہی ناں چیندا ہے، لاش تڑپݨ لڳ ویندی۔ لاشاں دا تڑپݨا، زمین ہل ڳئی۔ ذوالجناح تیار ہے نا میاں؟ تیرے نال ہاں، تیار ہے؟ ہاں بس ٹھیک ہے، میں ہی مکیندا پیاں۔ صرف لاشاں نہیں تڑپیاں، زمین ہلی۔ زمین ہلی، بھیݨ قرآن رکھ چھوڑے۔ چھی قناتاں چھوڑ کے ستویں قنات کول آ کے ݙٹھس، رکاب وچ پیر پئی کھڑے، کوچ نپی کھڑے، زور لیندے، زین تے نہیں چڑھ سنڳدا۔ عباس اکبر دے ناں ہکلاں مریندے۔ ٻئے پاسوں ولی ہک ہتھ رکاب تے رکھیس، ݙوجھے ہتھ نال کوچ نپیس۔ لفظ ہوندن، کوئی پتھر نہیں ہوندے۔ گھوڑے دی گردن نال ایویں متھا رکھیس، جیویں باادب نوکر سرداراں کوں چڑھیندن۔ بھرا دو ݙیکھ کے آہدی اے، چڑھ سنڳدیں تاں بھیݨ چڑھاوݨ۔ عباس اکبر دے ناں ہکلاں کیوں مریندیں؟ میں جو نیڑے ٻیٹھی ہاں۔ زین ذوالجناح تے سوار ہوئے، اکھاں نہیں ساوݨ دے بدل۔ بھیݨ آہدی ہے، میں روواں، میں ہک بند پڑھݨا چاہنداں، 100 سال کولی پراݨا بند۔ میݙے بابے ہوݨی پڑھدے ہن، میݙے ݙاݙے ہوݨی پڑھدے ہن، تمہید اچ اے بند پڑھݨا چاہنداں۔ زین ذوالجناح تے سوار ہوئے، میں آکھے، اکھاں نہیں ساوݨ دے بدل۔ بھیݨ آہدی ہے، حسین، روواں تاں میں روواں، جیندا تیں جھیاں بھرا موت آلے پاسے ویندے۔ توں کیوں روندیں؟ میں ہر منہ چوں ہائے سݨنا چاہنداں۔ بھیݨ دا سر چم کے آہدے، تیں چڑھایا میکوں گھوڑے تے بی بی، تیکوں اٹھ تے کون چڑھیسی؟ بی بی آہدی ہے، جیویں اے گزری ہے، میݙا چن وی رݨ اتے او وی لنگھ نبھ ویسی۔ خیر ہوئی تیݙے عابد دو، ودا پھپھیاں تے منتاں لیسی۔ جے ہتھ نہ رجھے تیݙے ٻچڑے دے، او لہیسی تے آپ۔ ہݨ ݙسو بھئی، سوکھا چڑھے؟ ٻولو، سوکھا چڑھے؟ گھوڑے کوں آہدے، گھن ونڄ۔ گھوڑا قدم نہیں چیندا، متھا زمین تے مریندے۔ فرمیندن، گھوڑا اگر تسیں تاں سنڄاݨ میں حسین ہاں۔ تس دی وجہ توں نئیں ٹردا، پاݨی میݙی ماء دی ملکیت ہے، توں آکھیں تاں تیکوں اتھاؤں کڈھ ݙیواں۔ گھوڑا آہدے، میݙی تس تیݙے ٻالاں کول ڈھیر نہیں۔ حسین آہدے، ٹردا کیوں نئیں؟ گھوڑا آہدے، پہلے توں کیوں ناویں ٹردا؟ حسین آہدے، بھیݨیں ملدیاں کھڑیاں ہن، میݙی مجبوری ہئی۔ اپݨی زبان اچ آہدے، اڳے تیݙی مجبوری ہئی، ہݨ میݙی مجبوری ہے، ہک دفعہ زمین دو ݙیکھ۔ ٻیٹھے کوئی چھوٹیاں دھیاں آلا، حسین ݙٹھا ہے، 4 سالاں دی دھی گھوڑے دے پیر نپی ٻیٹھی۔ تے چھوٹے چھوٹے ہتھ ٻنھ کے آہدی ہے، میݙے بابے دا گھوڑا، میݙے بابے کوں میدان نہ گھن ونڄے۔ آخری دفعہ اتھائیں زین ذوالجناح تے دھی کوں چایا نے، ہاں نال لایا نے۔ فرمایا نے، ہݨ میݙے سینے تے سم۔ لفظ اشارے دے، کہیں کوں تاں سمجھ آ ہی ویسی۔ فرمیندن، ہݨ میݙے سینے تے سم تے وعدہ کر، وت جتھاں جھا لبھی سم پوویں، کہیں کوں تکلیف نہ ݙیویں۔ نندر آ ڳئی تاں فرمیندن، اماں فضہ، اے میݙی امانت میݙی بھیݨ کوں ݙے۔ بھیݨ کوں آہدن، میݙی دھی جے تک ستی راہوے جڳاویں نئیں، جاڳ کے آکھے بابے دو ویندی آں، وت ہٹکیں نئیں۔ میدان اچ آئے، ترائے حملے کیتے حسین۔ پہلا حملہ ایہو جیہاں کیتس جو انہاں دے متھے کوفے دیاں دیواراں تے ونڄ لڳے۔ اے بھڄدے ودن تے حسین بھڄدے ہویاں کوں آہدا ودے، بھڄو نئیں، تساں میݙا اکبر مارے۔ تساں میݙی کمر تروڑی، تساں میݙا غازی مارا۔ تریجھا حملہ کریندا پیا ہا، دریا دے کنارے کول حسین دا گھوڑا گزرے۔ خون اچ لت پت عباس دی لاش تڑپی۔ جیڑھا گھوڑے تے ہا، اوندی گھوڑے توں گردن مڑدی ڳئی۔ جیڑھا دریا دی مݨ تے ستا پیا ہا، بن بازو لاش اٹھدی ڳئی۔ کپے ہوئے ڳل اچ آواز ہے، آپ لڑدا ودیں، میکوں مجبور چا کیتا۔ میکوں لڑݨ ݙیویں ہا، اڄ تریجھا حملہ ہی نہ کرݨا پووی ہا۔ بس بھئی، لتھا اوں ویلے ہے جیڑھے ویلے ماء آکھیس، میں تھک پئی ہاں۔ میں ایویں پڑھدا رہنداں، ماء دا حکم من کے کربلا دی زمین کوں ماء دی جھولی سمجھ کے لہہ پئے۔ لتھا اتھاں جتھاں اڄ مسجد امام زمانہ بݨی ہوئی۔ کتھاں لتھے بھئی؟ ہاں، جتھے مسجد ہے، مولا تہاکوں گھن ونڄے۔ سیداں وت دعا پیا منگداں، ہر سال مولا نیوی، ہر سال مولا تیکوں 14 دا زوار بݨاوے۔ جیڑھے ڳئن او میری ڳل دی گواہی ݙیسن، بہتر سمجھسن ہی سہی۔ مسجد امام زمانہ توں گھن کے باب سدرہ تک اے جیڑھا سفر بݨدا ہے، اے جتنا سفر ہے، اگر اشارے دی قدر کر سڳیں، حسین ایویں ڳیا ہے جیویں اکبر دی لاش تے ڳیا ہے۔ عرقاں دے سہارے جھݨ پوندا ہا، یا وت کوئی ہک حرامی آہدا، ونڄو ایندی بھیݨ دا برقع لٹو، تلوار سنبھال کے آکھیا، حالے مر نہ ڳیا۔ باب سدرہ تے آ کے خون مک ڳیا۔ اے سطر اوکھی ہے، میں لکینداں، پردہ پینداں تاں پردے آلا ناراض ہوسی۔ تہاݙا دل ݙکھے، میکوں سید سمجھ کے معاف چا کرائے۔ اشارہ چا کریساں جیڑھے قدر کر سڳدے ہو۔ تے میݙا یقین ہے اگر اتھاں حسین دی قبر ہے تاں اڳاں پڑھݨ دی لوڑ ہی نہیں۔ میں آکھیا سدرہ دے مقام تے خون مک ڳیا۔ سدرہ دے دروازے توں گھن کے مقتل گاہ تک باقی جتنا فاصلہ بݨدا ہا، اے حسین آپ نہیں کیتا، شمر حسین کوں گھن ڳئے۔ قاتل ڈھیر، ہک نہیں، 9 لکھ قاتل، 18 لکھ ہتھ بݨدا ہے۔ 18 لکھ اچوں ایسا ہتھ نہیں جیں حسین تے ظلم نہ کیتا ہووے۔ میکوں ذکر دی قسم، جیندے کول تیر ہا، او تیر مریندا ہا۔ جیندے کول تلوار ہئی، او تلوار، جیندے کول نیزہ ہئی، او نیزہ۔ میݙا بابا مرحوم پڑھدا رہندا ہا، جیڑھا کجھ نہیں پھردا، او گرم ریت زخماں تے سٹے۔ لتھا ٻیٹھے، اڄ کروڑاں آکھݨ آلے لبیک یا حسین۔ کربلا دے میدان اچ ہک او ویلے ہی ہا جݙاں آہدا ٻیٹھا ہا، ہل من ناصر۔ بھلا ہووے۔ ینصرنا، ہے کوئی جیڑھا میں غریب دی مدد کرے؟ غربت دا ہوکا ہر کہیں سݨے، جیویں سکینہ سݨے کہیں نی سݨا۔ میدان دو بھڄ پئی اے۔ پھپھی آہدی اے، معصومہ کن پئی ویندی ایں؟ آہدی اے، اماں 19 رمضان یاد آئی۔ اماں 19 رمضان آئی، تہاݙے بابے کوں ضرب لڳی ہئی، تساں دھیاں علی دیاں مسجد دے دروازے تے کیوں ڳئیاں ہوے؟ بی بی آہدی اے، کیویں نہ ونڄاں، میݙا امیر بابا قدماں تے ہتھ رکھ کے آہدی اے، اماں ہر دھی واسطے پیو امیر ہوندا ہے، تیݙے بابے کوں ہک مارݨ آلا، میں اوندو پئی ویندی ہاں، جیکوں 9 لکھ ودا مریندا ہے۔ او میݙے بابے دے چھڑاوݨ آلا کوئی نہیں۔ ہے تاں کرو چا، پتہ تاں لڳے تہاݙے دل اچ درد ہے۔ میدان اچ آئی، بندے اعتراض کریندن جو شیعہ روندن۔ سنی دوستو، کجھ درد ایجھے ہن جو اساں زندگی بھر رووں، ساݙا رووݨ تھوڑا ہے۔ میدان اچ آئی، میں آہدا رہنداں، 4 سالاں دا بھاویں پتر ای ہووے، اتھائیں مجلس اچ راہ بھل ونڄے، بھاویں تیݙے دشمن دا پتر ہوسی، توں پیار کریسیں۔ بھاویں تیݙے دشمن دا پتر ہوسی، توں اوکوں اوندے گھر تک پچیسیں، اوندے پیو دے حوالے کریسیں۔ 4 سالاں دی حسین دی دھی ہک شامی کول پچھے، کتھائیں میݙا بابا ݙٹھئی؟ اے آہدے، کہیں دی دھی ایں؟ بی بی آہدی اے، میں حسین دی دھی ہاں۔ ایجھیاں پیار کیتس، منہ دے ٻاہر جان پئی۔ چھوٹے چھوٹے ہتھ بݨ کے آہدی اے، مار تاں گھدئی، ہݨ ݙسا کتھاں لتھا ہے؟ غلط پڑھاں میں 12ویں دا مجرم۔ جݙاں ݙسیس حسین دی دھی آں، راہ ایہو جیہاں ݙسایا، اگر سمجھ ونڄ تاں مجلس پوری۔ دھی کوں سامݨے کھڑا کئی تیر کمان اچ پاتے، تیر کوں چھکی ݙتی ایس۔ تیر چھوڑ کے آہدے، ٻچی جیندی پیشانی چ تیر لڳا ہے، ایہو تیݙا بابا ہے۔ بی بی آہدی ہے، میکوں مار، اوکوں اکبر دی موت کھا ڳئی ہے۔ بی بی آہدی ہے، میݙا تسا بابا ہے، میݙا اللہ راضی بابا ہے۔ فوجاں ہٹیندی ہوئی پیو کوں ملݨ آئی۔ ملدی ٻیٹھی ہئی، یا او آئے جیں دین دا کعبہ ڈھائے۔ ہتھاں تے خنجر بھنویندا آندے، حسین دو ݙیکھ کے آہدے، حسین پتر مک ڳیا نی، دھی کوں سݙئی۔ سید آہدے، پیو تے اوکھا ویلا ہووے، دھی سݙیاں نہیں ویندیاں، دھیاں آپے آندیاں۔ اے آہدے، توں اٹھیندیں یا میں اٹھاواں؟ سید آہدے، اماں فضہ میݙی دھی کوں گھن ونڄ، بڑا ظالم ہے، حیا نہیں کرݨا۔ فضہ چا کے ٹری۔ سنی شیعہ دوستو، تہاݙے نبی دی شریعت تے جنس دے سامݨے جنس کوں ذبح نہیں کریندا۔ 4 سالاں دی دھی ست قدماں تے ݙیہدی کھڑی ہئی، دھی دے ݙیہدے پہلی ضرب ماری۔ دھی چھڑاوݨ لڳ ڳئی، ݙوجھی ضرب ماری اس، فضہ دے ہتھوں جان پئی، تریجھی ضرب ماری اس، بابا بابا کریندی بھڄ پئی، چوتھی ضرب مارݨ لڳا ہے، خنجر اچ ہتھ پا کے آہدی ہے، تیݙی 4 سالاں دی او کوئی دھی ہوندی تیکوں تھیندا تاں احساس، کیویں دھی دے سامݨے۔ جی بابا، میری نوکری ہے، میری نوکری ہے۔ حیا کر، میݙا تسا بابا ہے، میݙا پتراں مویا بابا ہے، میݙا بھراواں مویا بابا ہے۔ میں آہدا رہنداں جیڑھے اعتراض کریندن جو شیعہ کیوں روندن، اڄ میں انہاں دا اعتراض مکاوݨا چاہنداں۔ میں آہداں اساں جیندے کیوں ودے ہیں؟ حسین ہک ایجھیاں درد ݙٹھا ہے جو نگری کربلا دی ہلی، جݙاں خنجر اچ ہتھ پاتس، ذکر دی قسم ہے، پہلے دھی ݙیہدی رہی ہے تے پیو مریندا رہے۔ جݙاں خنجر اچ ہتھ پاتس، پیو دے ݙیہدے دھی کوں تماچا مارا ہے۔ حسین خنجر دے ہیٹھ تڑپا ہے، قاتل دے پاسے ݙیکھ کے آہدا ہے، میݙے سامݨے مار نہ دھی میݙی کوں، اڳے مشکل نال آئی میݙے سامݨے۔ حوصلہ، حوصلہ، حوصلہ۔ بڑے حوصلے نال۔ اڄ ݙساں تاں سہی، آخر کربلا شہادت کیندی کیندی تھئی؟ ناویں ضرب چلی، بے شک ایویں توں بعد گواہ کوں آوݨ ݙیسو، میں اتھائیں مکاوݨی ہے۔ ناویں ضرب چلی، ایندا ٹھڈا ساہ نکلے۔ سید آہدا ٹھڈے ساہ کیوں بھریندیں؟ جیویں دل آہدئی میکوں اونویں مار، جیں ہتھ پاوݨے اوندے ݙوہیں کٹی ڳئے۔ آہدے حسین میں بڑا زور لائے، بڑیاں ضرباں مارین، تیݙا لہو نہیں نکلا۔ سید آہدے توں کن کر، میں علی دا پتر ہاں، میں سخی پیو دا پتر ہاں، میں تیݙی مدد کرینداں۔ شمر آہدے میں کن کیتی ہے، میݙے کناں سݨے، حسین آہدے اماں ڳل چا۔ نانے کوں آکھ ہتھ چاوے، او میݙا قاتل تھک پیا ہے، ایں ضرب ماری ہے، خون دا فوارہ نکلا ہے، سکینہ پیو دا خون منہ تے ملا ہے، چاچے دی لاش تے ویکھ کے آہدی ہے، بیٹھا ساہیاں کڈھ کڈھ، او قتل کریندا ہے میݙے پیو کوں شمر کمینہ، ہر ضرب تے تیݙا۔ آخری ویݨ۔ رووݨ آلیو، ضرباں چلدیاں آئیاں۔ نبی ٹٻے چھڑیندے آئے۔ تیݙا دل ہلے گواہ اے، میں ماتم آلا ویݨ پڑھݨے۔ میکوں ذکر دی قسم، 13ویں ضرب چلی، قرآن دے ݙو ٹکڑے تھئے۔ اتھوں پکڑیس جتھاں ماں کنگھیاں دے